History maker Balochi. سلام دوستاں، مہرواناں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، ہمروز بہاراں بات ئے، غم و گڑتی مگندات ئے۔ شرپنداں، مرچی من شمارا وتی کوہنیں یاتیا پریناں، من شمارا وتی میتگا براں۔ و وتی یک استادے ء گوما، وتی ٹیچرے ء گوما دچار پریناں کہ مڈل ء زمانگ ء کہ ما وانگ ء بوتگیں، پرائمری ء ما وانگ ء بوتگیں وتی میتگ ء اسکول ء، اے واجہ ء مارا وانینتا۔ و من شمارا ہما اسکول ء پیش داراں کہ آ زمانگ ء پرائمری بوتا، پدا مڈل بوتا، پدا ہائی بوتا۔ ہنو ہائی انت، بلے آئی ء رنگ و دروشم چو ہاسیں وڑیا بدل نہ بوتا۔ لہتے نوکیں کوٹی و کمرہ بندگ بوتگاں، اودا کہ استیں وانگ و زانگ ء سلسلہ برجاہ انت۔ بلے من شمارا یک انچیں واجہ ء گوما دچار پریناں کہ آ یا مارا وانینتا اسکول ء، آئی ء بازیں مہربانی ء مئے سرا۔ شما دیست کت کنے، بیائے گوما ہمراہداری بکنے۔ مئے استاد بوتا واجہ ماسٹر ریاض صاحب۔ ماسٹر ریاض صاحب ء کماش واجہ ماسٹر محمد سعید صاحب وت کہ استیں پیشہ ء یک استادے بوتا، یک ٹیچرے بوتا و یہ بازیں شاگرد استاں کہ آئی ء وانینتگاں و مزنیں مزنیں پوسٹ و اگدہانی سرا بوتگاں۔ ہما زمانگ کہ شما اے اسکول مطلب مڈل ات۔ جی ہاں۔ آ دیم مطلب درس و تدریس ء کہ سسٹم ء، مطلب ٹیچر ڈنی گتا، ہاں۔ ڈنا گیشتر ٹیچر اتکگا، ہاں۔ ڈنی گتگا۔ ہاں۔ نو آ زمانگ ء گندے شما انوگیں زمانگ ء گندے، جی۔ مطلب چچو تعلیم ء چچو چیز۔ انو جان من بچار انو منی خیال انو آ وقت تعلیم انو تعلیم زمین آسمان فرق ہے۔ منی خیال انوگیں وقت تعلیم نہیں۔ وہ پرچا؟ انو سہولت زیادہ ہستے نا، بلے آ روچے تعلیم یافتہ مردم ذہن اور استاد ذہن ہمیچو بوتا کہ آ چیز کا آوتی وتی پیریڈ توکا ہمے چیزا یہ عبور بوتا۔ انو بلو ایم اے، ڈبل ایم اے کا تو شیر سرا گپ جا کو نہ، اے تو کا نا گپ جا کو نہ شیر سرا۔ او انسان تو علم کہ بی ای گھبراہٹ تو کا نبی۔ انو گیشتر ہیں، انو ٹیکنالوجی دور ہیں، انو ما چو بایدی گیشتر معاشرہ برو۔ سادے تو کا یک دو مردم قابل بھی دیمارو۔ تو میں کوئٹہ مردم جاتا، منی خیال من نوشی چی، الگ مردم ایم فل کتا، آتے مزن مزن ڈگری کتا، پی ایچ ڈی کرا، پی ایچ ڈی مردم۔ اچھا، آ زند تیزی زند تو، آ زند تو گپی کہ داتا، انو مارا وتی بنا وتی قاعدے نند تو پادا یات ہیں۔ تئی وتی شمے تئی ٹیچر کے کے بوتگاں؟ منی شرے شرے استاد تو، منی ایدا کہ من وانتا، میں کہ کریم گچکی کرتی شاعر کیا۔ و دور محمد نامینی نام او جسکے گا۔ و پدا وہ ماسٹر لمبو دور محمد استا بورزنی اتکی میں استاد۔ او میں شتریں و مشتا آتم نامی دا جسکے گا۔ بارا شوان تا من کہ ادا ہشت کے پاس کو، من گڑا نوا مشتن ماڈل اسکول۔ ماڈل اسکول قاضی غفور و بلائی مردمی لیکچرر ناصری استا کہ میں کالجا۔ آئیا مطلب انگلش گرامر مر، مر زیادہ غفور اشے انگلش گرامر مر وانی۔ و عبدالرب صاحبہ میں۔ او ای تکڑائیں استاد تھا۔ ماسٹر خورشید صاحب۔ ماسٹر ای میں کہ خورشید میں اردو ماسٹر۔ ہاں۔ خورشید من پتے ہم اصلی مردم تھا خورشید۔ ہاں۔ اردو کسی وانتا، موشی پنجابی ہوں، ای چیزا کمال بتائی کرا۔ تئی کماش لاہور ءَ ونتگ ات؟ من لاہور ءَ ونتگ۔ چی ونتگ ات؟ من آودا پچے من اے من نو ما کسان تے، اے بے پت کے وادو ما کسان تے۔ میں تعلیم لاہور ءَ ہوتا۔ اوشانی گوشتے آخری شین ٹریننگ چی بوتا مورتانا۔ ہاں، اے وتی پیشہ زندگی ءِ بندات کتگ و ٹیچنگ۔ ہاں، ٹیچنگ، ہاں۔ و پدا قابل مردم بوتا، پدا چی سک قابل بوتا۔ منی پتا خارانا تک چیزی ماہ دو ماہ واسطہ من تو شتا۔ و پدا پنجگور خان آف قلات، آ وقت ای دور خان آف قلات بوتا، گوشی آخر تئی پتا وقت خان آف قلات جواب داتا، ما یا ما یا چی گیشتے بعد جاگہ نہ روئے۔ و رندا چی طور پتا ماڈل اسکول او اوشتات ہوتا۔ یہ وقت وپاسی دور ہے نا، وہ بارچہ ہوتا۔ بارچہ۔ یہ کجا سن ہے؟ جا بیران بی وجہ۔ بیرانی آ ٹائم من چو، منا چو شعور نیستا، بلے من ترزت کیسا ہے، وہ سن 67 بابا ہوتا۔ 67۔ او۔ اے شاگرد بلے باز ہیں۔ او، شاگرد دوئی بلے بلے ایس ایم جی ڈی تو کا ہوتا، کسی کے تو جو ہمارا دیا۔ محسن احسان۔ میں کرچا نام، ہمیں ہستا، نام سے نام رہا تھا، کہ آئیے مطلب شاگرد کی۔ ہاں، محسن بلوچ کرنتی۔ اے محسن ہستے، سیکرٹری علی احمد ہے، او سردار عبدالرحمن براتیں۔ واجہ اے ڈاکٹر خالد ناکو، ڈائریکٹر غلام رسول بوتا، خالد، یہ شاگرد بوتا۔ او گوشتے حکیم بلوچ، ایک مطلب قواسی ہستے۔ حکیم بلوچ پنجگور ہے؟ ہاں۔ ہاں۔ یہ شاگرد بوتا، پکی عمر کے سیکرٹری بوتا، چیف سیکرٹری بوتا۔ آ بلے ہستی، اچو خان نواب بھائی خان انچو نام لیتو بلی والد صاحب ہے۔ بارم کا میر دوست محمد خصوصی طور پر آتکا دا، اس گاڑی سرا من پہ زورتا برتا اچکاری تو بارم کا میر دوست محمد من پتا بوتا۔ اور نواب بھائی خان ہے، اور شیمار خان ہے، جو کہ ایشانی منی مشیر بوتگا وقت میں پیر۔ ما گوں ہمیں ما تاریخ صورت چہ بنیاد چہ میں حاکمانی ہمراہ پیدا کی۔ آ ٹائم بجے شمئے زمانے کہ ٹیچنگ شما بندات تو آ وھدی سلیبس ہمیں سلیبس بوتا یا آسان تر بوتا، گران بوتا سلیبس؟ آ، اپنی وجہ اے زانے سلیبس شی کہ یک کتابے ہستا، آئی سائنس گوشت، ہمیں درس گزار بار وانتی یک زری کتابے، اے ابری بوتا، ان مرتے زری کتاب نام گارے، میٹرک ہستا۔ سیوکس ہمیں شعریت ہستا۔ بلے آبری اے سلیبس جو ہستے کم کہ چو آسان نہ بوتا ہمیں ذہنا۔ بلے اشی چہ انوگیں ایک سلیبس نہ اتکا، چشاں چی شتے بوتا۔ ایشاں تو اتنا یک مطلب گرامر ما چاہتے گونڈو وانینگا نا۔ اے وت لیکاں تو وت ٹائپ کناں ملوکا دینتے۔ پیسر سلیبس تو وانتا، تو وانتا استاد تو ہمیں سلیبس زانتا نا۔ جی ہاں۔ انو بے ہر استاد بھی ہمیں یک دو انگریزی لفظاں یا مطلب سائنسی یا ٹرم ہستا نا، ٹیکنالوجی ٹرم ایشاں استعمال کناں، نو فوٹو کاپی کشاں، تار دے تو وت یار تو بس بیا۔ صحیح وڑا۔ واجہ مارا شما سوالے، سوالے داتا، بس شش شش روچا یاد کرنا۔ ہاں، تو شا آٹھ شش کنا، آٹھ تو وجہ یاد ہوتا نا، کہ کرا پدا، پدا، ارا تو پوشیدہ بوتا نا۔ ہاں۔ انو نا، انو رٹا بیا۔ ہاں۔ انو رٹا بیا۔ نو ہمیں وڑ بوتا نا، آ چیزیں وقت اصل ایشی کہ ما ہمیں چیزاں میں ایمان تو بھی کہ اللہ تعالیٰ گوشی کہ ما یک روچی کاری حشر محشر میدان بھی قیامت بھی آ بھی نا۔ نو ما ذہنا کہ حضرت آدم و بیوی حوا پد حضرت نوح دیم انگو بیا۔ او نو کہ ای زمانہ کہ تبدیلی نو زمانہ پدا کچھ آسان گندگا کہ میں چما گران ہے۔ پرچا نو تعصبات زیادہ ہیں۔ او تعصبات زیادہ ہیں، دومی ایشی کہ ملک توکا ہر یک دومی کے دشمنی، اگر ترا روزی کے سرا وے، من ترا نفرت کے۔ ای قیامت نشانی توکا یک بلائیں علامت ہے، ما بزانیں نا۔ پیسر چو نہ بوتا۔ اگر تو مسلمان سے من ہمسایہ تو سی بوتا، ما گل بوتا، یا رب العالمین، بعد من شو دردی ہوا۔ سواری است انت، ما ہوں گل بوتا، من کاری من سواری درد ہوا نا۔ انو ترا سیر بہ بے، سواری سر بہ بے، منشی پلانی، پلانی چوکیں، ای سیرے، ایشی سائیکل است، ایشی گاڑی است، ایشی چیز است۔ نفرت زیادہ ہے۔ ہے نا؟ نو ای دور ما پدا بچارے نا، ای نو، ای دور پر زوالی رو، ہرچو ملوک شما ترقی کتا بنا، شر تعلیم ما سیر نا، بچار نی۔ انو پتا چوکے دوستی، چوکا پتے دوستی، شاگردی، استادی اور دوستی شو۔ ملک مردمی دوستی شو۔ پیسے روزی اللہ تعالی زمین سرا ہوتا نا۔ یک مرد یا ڈگار ہوتا، 20 مرد کار کتا، وت وارتا، وت مالکا داتا، ڈن گوری اتکے وارتا شوتا۔ سمجھے نا؟ انو یہ چیز کو نہیں۔ انو یہ چیز نہیں۔ انو منا ایک کار ہے، تو شو پلانی من تو انچو کرو کل دردی، پلا مرد پلا جاگا بیا۔ پس پلا جاگا بیا، تا کار من تو برابر کرو کل من رسی من چی بھی۔ ما مردم دو کس را کرا، او تو دو گوازے نہ۔ یہ روزی ہم ہمیشی۔ انو ما اتی خیال با ترقی کو دار نوی مسئلہ۔ ترقی کوئی، ہاں؟ انو ٹیکنالوجی و شتریں چیز انو وقت ہستے، انو معاشرے علم تو زانت زیادہ ہیں۔ علم و زانت بنا زیادہ ہیں، بلے برائی و رس گیشتریں۔ ہاں۔ یہ چرس و بانگ و تریاک مردم گوشاں کہ واجہ ہر ایک اعلان کا تو چرس ما شراب چون نیلے، ما تریاک نیلے، فلان نیلے۔ او آ بھی چون کہ تریاک چا کجا کے چا کجا رو۔ بلے واجہ، بلے انو کہ مطلب ہمیں تئی شاگرد بوتے، تو مہا وتی مئے زمانہ بوتا۔ جی۔ انو چیچو مردم شاگرد مطلب 5، 10 یا چیچو ہستا کہ آ ترا سال سرا ہر رندے ترا فون کن کہ واجہ تو نہیں، نہیں۔ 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 نہیں، ما دنگا تا ایسا یہ موقع ہوتا، مرچگا، ما بری دلا ہوتا، شیخ سعدی من شعر من والا پاو مردم، ما گوش میں گوشی کہ شیخ سعدی چی کو، تعلیم مدے کمزاد را، کمزاد بی بنیاد را، کمزاد اگر تعلیم شود گردن بدہ استاد را۔ یعنی شیخ سعدی کو استاد یا تو پنچا ما مرچی تر تعلیم داتا، بل تو ایم اے کو تا من وقتا منی نالج پنچے بوتا، بلے دیوان تو، تو منا موٹ کنے، تو ایم اے کتا، تو انگریزی گپ جنے، دگہ اچھی اچھی گپ جنے، تو منی ریسپیکٹ پر نہ کنے۔ تو یہ گپا ذہن نیار یار، منی بنیاد، منی فاؤنڈیشن ہوا بوتا، ہبری ماما منی ذہن نہ بوتا۔ نو مقصد ایشی کہ نو مئے انوگیں زمانگ ءِ تعلیم کجی، انو قدر، انو کجا قدر ما ادا چلندا بیمار تو یکی لوگ دفعہ نیست کا۔ او یکی نیست کا۔ او وانے تو۔ بلے تو چیز تعلیم یافتہ در نیست کا، نئے مقصد نئے۔ ادا مشی چیزی تو کم کہ مخلص ترین مردم تو ہے۔ تو وانتا کم کہ دیما اشتگے، دگہ دو سے مردم تو باقی دگہ دو مردم اما شما۔ آؤ کائی، نہیں چوشی۔ شما وتی فرض پورا کتا۔ جی ہو۔ شما کہ استیں وتی ذمہ داری پورا کتا، ہر چوالا مطلب ایوکا مارا کتاباں نہ وانتا، بلکہ ما شما شخصیت دیستا، ہمیں شخصیت جندا چہ باز چیز ما سکھتا نا۔ پرسنالٹی چہ جندا سکھتا نا۔ مارا تاریخ انو منی، منا 20 سال ما گولی چی ورگا، منی ذہن چوتی بوتا۔ ما ہچ سبجیکٹ ما نہ لٹ وارتا، ما ہر وقت پوزیشن گپتا، پہلا پہلا تو ما پاس بوتا۔ ما چو گستا بوتا افسران، پرچہ منی پت وار صاحب افسری بوتا، ہرچی کہ راتکا ما زانت کہ میں استاد چو کہ پنچا ما داشتیں تمپا، سر 75 من یاد کا۔ ما 11 مردم پنچ داشتیں، یہ منی پوسٹ یکے وانا من دیپ دیوں منا ماسٹر حسین ءَ، اسلم نے کہ تربت ءَ کہ ستار مردیا، ایشی ءَ دیوشی واجہ کس لکھانے، میں واجہ چو استاد چو لکھا میں نوشتی نا، من چو لکھتا چو دی من نیت والا نہ تو، وہ تو کشے مردم نقل داتا، واجہ ماسٹر حسین آتکا کم تو گڑا تی نمبر اگر میں نمبر کر دے، من نیت تھا۔ سے مجھے ماں وہ چو پتہ تھا، ما دیستا ما۔ نہیں، نہیں۔ ما گوشتا ہاں تو وہ نیت خراب نہیں۔ ما واجہ 11 تو کا اول نمبر پاس کراں۔ تو یہ ودا مرضی ترو اتکا، ما ریاض جا تئی سیرے گورے بائے گورے وہ۔ پنچ کے پاس کا داخل دا وظیفہ بتا میں۔ دا وظیفہ ما رستہ ما کے پنچا۔ دا پدا کو بری بھی دو ماہ بعد آتی 200 قدر، 300 قدر مدا کنتی منو کلاس ہوتا۔ پنچا وظیفہ ششا، ششا۔ ہشتا وظیفہ گپتا، نوا گپتا، دا تا کارجا وظیفہ گپتا۔ من جگہ کار آس پر۔ او، وانتا۔ ذہن شر بوتا۔ و پدا ما استاد چوک میں لوگ تو منی مات جند وہ بلائیں عالمیا۔ منی ماتا ہمینچو تاریخ زاتا بلوچی شعر، شعر تو شعر بتلا سک زبردست، بتلا۔ بتلا سک زبردست۔ بتلا و ہر ڈولے من ہمشی بلے ہر مردمے وتی پلان مردمے، مشی پلان مردمے، پلانی چوکیں، اے پلانی شہزاد پلان جا وڑے چہ پلان ما ہر چیزی زانتا۔ اچھا، میں والد صاحب ما کسان تے وفا بونا، بلے مارا ماتے بدولتا، ماتا یہ سجے، یہ وظیفہ جو جلیات تو قرآن ہے، چین جلیات تو آوانے تھی۔ شر واجہ، گڑا شما کہ کسان بوتگے، واجہ کماش بیران بی، واجہ کہ بیران بی۔ مانا کماش گڑا شما وانگ ءِ ذمہ داری، ذمہ داری چی کہ اول خدا کتگا نیت پا شمتا۔ و مئے لوگ تو کہ ایشی کہ مئے ہرچی میراثی چیزی بوتا کہ اچا بوتا نا۔ اون نا، نا، چنن تو مارا پلا واج بوتا۔ منی ماتا بیچارہ ہرچی کہ وتی لوگ تو کہ جمع پونجی بوتا بے پتے پیرکے کہ مئے پیرین سونا کے بوتا، در پر بوتا۔ نو سبز مروارے، مات خدا وانتا۔ او مئے ماتا وتی لوگ تو گوشی ما، گوشی ما، متا شما با سید چوکے من ایک شگان بجا کہ با سید چہ دنیا سفر کو چوکی شر نبوتا نا۔ من ماتا وتی سو، ہر ڈولیں چیز بوتا یہ لوگ تو پدا کہ شو آنگو ڈنی ملک گڑا پدا دا پدا میں دیکھ بھال کو۔ ما ہم شرندا کو ماسٹر لگ دے گڑا پدا ما وتی پوش لوگ وداش۔ پدا آدم پدا سپورٹ۔ تو میٹرک کجا، کجا سنا شما تو؟ میٹرک ما سنا 80 بوتا۔ سنا 80۔ آؤ۔ چیا، ٹیچنگ کجا سنا لگ؟ تے ما جنوری 82۔ 82۔ آؤ۔ منی انو یعنی 2021 بے، منی ٹینور ہستے ستمبر پورا بی۔ ما شی، 2017 نا ما ریٹائرمنٹ۔ ریٹائر، جی، ہاں۔ ما، میں تو گڑبڑ بو گئے، مخلوق مطلب تکلیف کا، یہ تنگ کا، یہ نوکری ٹرانسفر کرنے را دے، آؤ دو بار۔ ما چارے ما، نو ما انچو کتا، نو میں پسرات کا وہ پکا و تیار بوگا، نو آخر باقی ما نقصان نہ ہو رہی۔ ما نو اصلا ما وہ ریٹائر ہو۔ پس یکی من بیمار تھا، شوگر موگر آنا گپترا۔ ہاں، ہاں۔ ما ڈیوٹی جوائن کو تو نہ کو۔ ما نچارے میں خراب بھی، غیر حاضر بھی۔ خیر بات۔ اے اسکول میں مڈل کجا سنا بوتا؟ شروع پرائمری بوتا؟ سب پرائمری شروع اسکول ہستے، ما سنا 75، 5 تھے۔ یہ ہمیں وقت بھٹو بیچارہ اتکے تو دورہ تربتا۔ دورہ کہ ات بھٹو آبشی، ہمیں ہیلی کاپٹر گراؤنڈ نہیں دا، مکران اسکول بھی۔ ہمیں دات کو مردمان۔ وتی یعنی ڈیمانڈ کت، گڑا ابھی ایئرپورٹ ہے، ہمیں وقت آرڈر دے تربت ایئرپورٹ بھٹو ءَ گو۔ ما پچ کتے، ما پنچ وانا تے ماشتے کہ مارا ہمودا مارا نشتے وشی طالبان کسا نیلا۔ بھٹو بوتگا پسنی ءَ، پسنی ءَ تقریباً 11، 15 ای جہاز چست بوتا ہمدا۔ نو ہمے ٹیبا کہ پاد کن، نو ویسل لگے فوجیانی کہ ہرچی کہ طالبی بیا ہاں۔ ما درست پیسا ما نشتے تے ایشاں گارڈ داشتگا، سجا ہمے چتن سرا اوشتاتے تے ہمارا طالبی نشتے تا۔ نو باک شتیں گڑا سادی چو چشکانی چو داشتے ما لینا اوشتاتے۔ نو بھٹو تے ڈیمانڈ بوتا، پدا رندا گوادرا شو۔ نو ادا ریسٹ ہاؤس ءَ نیاد کا، بھٹو ظاہر بوتا، تے بلوچستان ءِ بجٹ توکا شما اے چیز ہستاں، ادا ہچ نہیں، من ہیلی کاپٹر گراؤنڈ ایراگاں، یہ میں گوشے میں وقت من وتش کو، یہ بار دانزا کور کو، او صاحب زن ادا مسئلہ است۔ نو ہمیں دورا بھٹو شو، یہ سجی اسکولانی آرڈر داتن تے وہ۔ میڈلانی آرڈر سن 75۔ 75 آنچو کہ آرڈر داتی، گڑا 75 لاسٹ ءَ ایشی شروع بو۔ اے کنڈیشن منڈیشن بنائنا شروع بو۔ یعنی 76 ءَ ما ہمدا پدا ما میڈل ءَ ونت۔ ما میڈل ءَ ونت۔ ما نو گل بوتے کہ بھائی بل نہیں کہ میں دیما ملو کو، نا، 75 ءَ اے میڈل بوتا۔ پل آباد ءِ نام ءِ بارہ ءَ بازیں مطلب روایت است۔ پل آباد ءَ شما چیش تے مطلب اے نام چونی ءَ کپتا، اے نام پل آباد؟ پل آباد ءَ ما جست پرس کتا، پل آباد اشاں، پل آباد جو ہستیں، اصل پل آباد اے ہوتانی نندجاہیں۔ اے ہوت قوم نہیں، اول اول ہوت دات کنشتگاں۔ اور پلین نام مردے بوتا، پلین نام بوتا پلین، اے کن نمیا نام سرا بوتا۔ پل آباد۔ پل آباد، یعنی پل آباد کتا۔ تو ای ابھی نام سرا بوتا اور رندا ہمشی گڑ رفت رفتا آخری ای وہ چطور ہمشی چیزی تمپا نشتا و چیزی ہمشی ڈسپرس بوتگا۔ نو ابھی کم و دو سرتی ہوتا استا، عنایت اللہ پارٹی، ما امام بخش پارٹی۔ یا اصل آشان ای ہمائی ہوتے چہ ہوتا نہیں میں جائیں۔ دگہ روایتوں ہستیں، مطلب پل آباد ءِ بابت ءَ چو مردم گوشاں؟ من دگہ ما اش نہ کتا، ما پچا ما اصل چونے ہوتن جندا وت گوشتا، بلے من ماتا من یہ گپ جتا گوشتی، بلے چونے اصل دا ہوت نشتا۔ اولی تاریخ دا ہوتانی کی۔ یہ کان کے پلانی آباد ہیں۔ یہ نگے پیسرا یہ کان نہیں ہوئی ہوتا کہ یہ زگران ہے، واجہ بارم خان ہو، صدر ناصر شاہ مرداد یار تھا نا، جی ہاں۔ کہ پلانی کنا۔ بلے اوشی یا کانی و ہما بوتا نا، آ کان تو گمگار بی، ایشانی جنگا توکا آ گمگار بی، پرچا کہ قبیلی جنگی بی ایشانی۔ ہاں۔ نو ایشی نام آئی پنے نام نو پلان نام سرا یہ کنا، پل آباد۔ History maker Balochi. ایشی دستے۔ مہربانی۔